السلام علیکم، کیا حال ہے آصف بھائی، ٹھیک ہو؟ ٹھیک، اللہ دی رحمت۔ طبیعت صحت ٹھیک ہے نا؟ کیویں سفر ماری ودو؟ رات تاں میں ݙمر والا آیا تھے کم آ۔ اچھا۔ میں کہ عوام کوں ݙٹھی ونڄوں، کیڑھی عوام ہے، کت ڳالھوں کٹھی تھئی پئی ہے۔ اچھا، ول۔ ݙٹھے میں تے اٹے والے کٹھے تھئے پئے ہن۔ یکے اٹے والی عوام ہے اتنی؟ یکے اٹے والی عوام کھڑی ہے، زیادہ طور تے چوہڑ والے آئے کھڑے ہن۔ تے او اپݨے داݨے تے چھوڑے نے ویچ۔ ہݨ جیڑھے نا او لائن لڳے کھڑے ہن۔ داݨے ویچ تے ہݨ لائن لڳے کھڑے۔ لائن لڳے کھڑے۔ داݨے وکن مہانگے، 5000 دے۔ اچھا۔ تے ہݨ او اٹا گھنݨ آئے کھڑے ہن سستا۔ اچھا۔ داݨے مہانگے ویچے نے، داݨے مہانگے ویچے نے، ہݨ اٹا سستا گھنݨ آئے کھڑے۔ اچھا۔ ہݨ او وی ویچی کھڑے، لائن لڳے کھڑے ہن، کم کوئی نہیں کر سڳدے، ہݨ مال آہدن بھکھا مردے۔ اچھا، امید ہے مل ویسی اٹا؟ کوئی امید کائنی، مشکل ہے۔ اڄ والی بیماری میں اتھے ہی چلا کٹ تے ویسن۔ اچھا، اچھا۔ یعنی امید کائنی۔ چلو، اللہ خیر کرے۔ تیکوں وݙا شوق ہے ویڈیو بݨاوݨ دا۔ اے ویڈیو وݙی قیمتی ویڈیو بݨدی پئی ہے۔ سعودی ویندی پئی ہے۔ ہاں۔ انہاں کوں پتہ لڳے جو علاقے والے کیویں لائن لڳے پئے۔ اے سعودی نہیں ویندی پئی، پورے پاکستان دے وچ ویسی۔ کیویں اٹے واسطے عوام تنگ ہے۔ اے اوہے بندے تنگ ہن جیڑھے گرمی وچ 10، 10 مݨ داݨے وچیندن۔ اگر سردی ݙیکھ توں۔ عام تھیندا پئے۔ میں ایݙے لائن لڳا کھڑا۔ یکے لائن لڳے کھڑے۔ ذلیل و خوار ہوں۔ اساں تاں کائنی ویچے داݨے، جیڑھے ویچے نے او ݙیکھو کھڑے لائن لڳے کھڑے۔